السلام عليكم. اول حاجه رمضان مبارك بالصحه والسلامه، وهذه فرصه باش نهضر لكم على لاليمونطاسيون ديالنا دورون هاد لو موا، سيتادير كيفاش خاصنا ناكلو اي اون ميم طون شنو هما الفوائد ديال الصيام على الصحه ديالنا. الوغ كيف ما كتعرفوا بلي سيدي ربي وصانا اولا فرض علينا باش نصومو طيله هذا الشهر نسبه للفوائد ديالو والمنافع ديالو على الصحه ديالنا، اي دايو حتى الدراسات العلميه ايزون ديمونتري ايزون كونفيرمي هذا لو بوين، اي يل كونساي بلو جون سي سكو نابيل ان فيت لو جون انترميتان اللي هو الصيام المتقطع نسبه للفوائد ديالو اللي كتجلى في لا لوت كونتر لي مالادي ميتابوليك اللي هما امراض السكري، امراض القلب والشرايين، اولا نسبه الكوليسترول في الدم. ثاني حاجه c'est pour détoxifier le corps ديالنا، c'est-à-dire isalat soumoum li عندنا في الدات. Et puis le dernier point c'est pour soulager le tube digestif ديالنا، c'est-à-dire نريح الجهاز الهضمي ديالنا. دونك اول حاجه منين غادي نهضروا على الماكله، دونك نهضر على اول حاجه اللي هي كيفاش خاصنا نفرقوا الصوم ديالنا. دونك كاينين الناس اللي كيجوني شان دان سول كو كيجيو كيبداو ياكلوا ديريكتومون، سا سي اون ايرور اللي ما خصناش نطيحوا فيها. او كونترير خاصنا كنبداو اول حاجه كناخذوا الماء، اولا يا دي بيرسون كي اون لابيتود دو بروندر الحليب اي كناخذوا معها التمر. دونك كون جي دي تمر سا بي اتر تمره حتى ثلاثه ديال التمرات على حسب لو كاليبر، سي تادير لو فوليوم ديال هذيك التمره. دونك كناخذوهم on attend 5 minutes les kisli qui nous kisli. علاش هاد لي 5 مينوت؟ سيتادير بور ليسي لو كور ديالنا لو طون بور سو بريباري باش يوجد راسو لا ريسيبسيون ديال ديك الماكله اللي جايه من بعد. دونك باغ اكزومبل في الفطور ديالنا نقدروا ناخذوا الخضر والفواكه. ملي كنقول الخضر سيتادير نقدروا ناخذوها على شكل شوربه، سي لا سوب اللي كناخذوا دابيتود، مي ما كنحاولوش باسكو حنا الاغلبيه كياخذوا الحريره، نحاولوا نتجنبوها لو ماكسيموم. جو نوفي با دير كو ما خصناش ناكلوها، مي ناخذوها واحد اون فوا باغ سيمين باسكو هي كيكون فيها بزاف ديال لي فيكولون اللي هما الطحين، الروز، الشعريه، كاين اللي كيدير فيها الحمص، كاين اللي كيدير فيها العدس. دونك هادشي صافي بوكو اون سول اون سول روسيت اون فيت. دونك داكشي علاش خاصنا نوعو. دونك ناخذو لي فيبر، ناخذو الفواكه. ملي كنقول الفواكه تكون ان فروي اونتي با اون جو، باسكو ملي كنجيو كنعصرو لو فروي كنكونو هرسنا كاع دوك لي فيبر اللي فيه وكيولي 100% سكر. دونك سي اون مونج سا وكنعاودو ناخذو معاه الحلويات الاخرين اللي كناخذو شباكيه او لا التمر، صافي بوكو دو سكر اون ان سول روبا اي فواحد اون ان لابس دو طون كي تري ريدوي. دونك كنحاولوا ناخذوا دونك الخضر ما فيها باس، سيتادير اون فا با سو بريفي دو مونجي ان تروك سالي، مي سي اون مونج une bonne quantité de fibres avec, on va assurer un bon fitour. Et de cette manière, on va pouvoir manger les chats par la suite parce que radin kono mardinage une bonne quantité. Donc il faut laisser minimum 3 heures jusqu'à 4 heures entre le fitour et les chats. Et quand on passe les chats ça va être des protéines, c'est-à-dire un type de viande avec des légumes et pourquoi pas des fruits. Et après, sahur, ça reste toujours un repas qui est très important, sauf que il doit être concentré en fibres complexes, c'est-à-dire les fibres dures, les romains, ça peut être, je sais pas, de l'avoine, choufane, des muesli qui est riche en céréales complètes, des fruits secs et un produit laitier avec. Et pour les gens qui ont l'habitude de prendre des fruits, si on mange ça avec un fruit, même si c'est du sucre rapide, mais on va manger des fibres dures avec, donc on va pas avoir le risque le fait quand on mange un sucre rapide, c'est-à-dire Dria qui a une sécrétion d'insuline élevée et par la suite a une sensation de chaleur. Donc de cette manière, on va assurer une bonne hydratation, un bon apport en vitamines et sels minéraux et on va assurer siam diana inchallah le lendemain fi ahsan al-ahwal. Des soins et des liens.